بخشش باشه قوما، یک اول نیٹ مسئله میده، یک شاو خوبه، یک شاو دیگه میته کټ کټ موشه. او، از منه گل بور شدک. بسیار بدقسمت ینگ سیدآباد. وعلیکم سلام رشید خان. آن سید نثارو دماکه شده د سرینا هوټل، د کار پارکینگ شی میتر آوازه استه که اونجی موگه دماکه شده. دیگه که اونمو جای منده، کویټه تمام جایش دماکه شده، دیگه که اونمو جای منده. اونجی سکیوریټیش کم سخت استه دیگه، خدا خبر. سیاه شو. زنده باد. والا معراج علی، فی الحال کس کدام انفارمیشن نیه، فقط امیقس انفارمیشن استه که یگو دماکه شده، دیگه مو فوکس مو ایده اور استه. و دا صدف بتول دیگه اگر رقم کنه دیگه آدم. او، بسیار خوب چانس. دیگه از خانه بورید نشنه، خانه درگیش بند کن بیشین دیگه که دماکه موشه ایته که نشنه. 1-1 برابر استه. یک چینج از طرف گل هزاره عباسیه. بالکل دویم هاف استه. مرتضی محمدی، دیگه اندیش نکن، توکل به خدا، هر چیز بوده شده دیگه. وعلیکم السلام. بالکل، جمالی برار کس بازی منه منی سیدآباد، 2 نمبر وردی پوش د استاپر بازی منه کپتن جمالی که بسیار کونه بازیگر استه. پیسه دیگه تا که آقا یاسین تلفن نکدین، اگر شنختگی ندین، اونا اعلان نمونه، چون ای ذمه داری داره، امزی خاطر. بسیار خوب، او آفساید. والله ما بالکل تا حال که بازی نه کپتن جمالی بسیار کټګ بسته. نسیم نوری دماکا کس د سرینا هوټل شده، جناح روډ سرینا هوټل. علی جان، سکور فی الحال 1-1 برابر استه، میچ دویمنه هاف شی چلده رهیه. مشتاق حسین برار، 1-1 استه. البابا د ټیم ذیشان شهید بازی منه. او بسیار خوب شاټ، مگر بدقسمت که د پول لگید و گل بچاو شد. او رای گلکیپر پلیر از خودی گل هزار عباسیه گرفتد. Foul throw. وعلیکم سلام سلمان. Foul throw. تشکر کربلای مصطفی. باز یک لحظه تفریح استه، یک لحظه ساعت‌تیری استه که مردم امینجی وقت خو پاس کنه و بچار بینگرنه. یک ورزش استه، یک تشویق کدو استه. دیگه نیش شمو توخ نی که دیگه قوما هم ده اینجی از این میچای فلڈ لایت که استه لطف اندوز موشه درو که بسیار گبی خوشحالی استه، گبی خوب استه. امشاونا مهمان خاص کپتن لایق شاه انټرنیشنل استه که د زمانه خو نه بسیار بهترین پلیر بوده. جی سلمان چمو، ہر رات کو یہاں دو میچز کے لیے جاتے ہیں۔ پہلا میچ 9:30 بجے اور دوسرا میچ 10:30 بجے۔ بالکل سید منصور زیدی، قد گپ شم اتفاق مونی، فقط میچ توخ کنه آدم، هوش گوش آدم که استه دیگه هرچی که دماکا دماکا بگی ویت کار نموشه، فقط یک ټینشن استه منی ذهنای مردم. مایه دیگه، فقط احتیاط کنه انسان. توکل به خدا. سکور 1-1 برابر استه. هر دو ټیمای یک یک گل کده د اولنه هاف، دیمنه هاف جاریه. زنده باد. کراس، کراس، او، هند ایت. یک بسیار خطرناک پلیر ینگ سید آباد رو د دیمنه هاف تا موشه، عید محمد. عید محمد عیدو، 5 لمبر وردی پوشیده از طرف ینگ سید آباد بازی مونه. بلده دویمنه هاف تیار شده. جی داؤد خان کاکڑ، ہمیں تو فی الحال کچلاک کے ٹورنامنٹ کا پتہ نہیں ہے۔ اگر آپ کے پاس کوئی انفارمیشن ہے تو آپ بتا سکتے ہو کہ یہ ٹورنامنٹ کیسا ٹورنامنٹ ہے اور کون کون سی ٹیمیں اس میں شریک ہیں۔ عیدو که استه د اسکول سوسایټی میخواند، بخیالم که. او. نه، د ای میچ که استه هزاره ټاون ټیم شی فی الحال بازی ننه. ای که استه هر دو ټیم از مهرآباد استه، گل هزاره عباسیه و ینگ سید آباد. بیشک حوالدار. او. خوب گل ره مس کد. والله فی الحال خو برابر چل رهی ہے. خوب چانسا ره ضایع هم کده هر دو ټیم. 1-1 برابر استه. یک چنی که. نیشت کیپٹن ایدور که کش بیده مابین گل. غلط ترو. او. او. سکور فی الحال 1 و 1 برابر است، حبیب هزاره برار. او. نام ازو محمد حسین شگر است. سمران علی دادای. وعلیکم السلام حسین جان. فاول ترو. جی محمد انور صاحب، فی الحال تو پہلا راؤنڈ کھیلا جا رہا ہے، جس کی وجہ سے ٹیموں کا زیادہ ہونا ہے، تو دوسرے راؤنڈ میں آپ کو اچھے میچز ملیں گے۔ تو یہ راؤنڈ بھی اچھا راؤنڈ ہے، تھوڑا شغلی راؤنڈ ہے اور جو برابر ٹیمیں ہیں وہ پھر اچھا میچ کھیلے گی۔ جیسا کہ آج کا میچ بالکل برابر میچ ہے، دونوں ٹیمیں اچھے کھیل کا مظاہرہ کر رہی ہیں۔ لیاقت هزاره برار، بسیار تشکر، یک جهان تشکر، زنده باشین، خوش باشین. جی، اس کے بعد بھی میچ ہے، دوسرا میچ۔ آؤٹ بال۔ والله خوب ټیم یک ټیم نیه، خوب ټیم کلو ټیم است دیگه. توخ کنه که کدام شی د فاینل میرسه. بسیار خوب ټیم است منی ازی تورنمنت. 1 و 1 برابر است. علیکم سلام محمد اشرف برار. والله د نظر از ما دیگه آدم گفته نمیتنه، چند تیم است بسیار خوب است. گریٹ هزاره، ینگ خرتاره، ذیشان شهید خوب تیم است دیگه، علی سینا خوب تیم است، امید خوب تیم دیگه. توخ کنی که کدام شاو کدام تیم قسمت شی خوبه، کامبینیشن شی خوب باشه، بازی شی خوب باشه، محنت کنه دیگه، اونمو تیم کامیاب میشه. وعلیکم سلام حسن زاده. او، زبردست گل کد. والله نام شی خوب گل هزاره عباسیه است، لیکن وردی که پوشیده او از وحدت است. دو گل گل هزاره عباسیه و یک گل ینگ سید آباد. زنده باشی حسن زاده. وعلیکم سلام حاجی خلیل، شکر دعای شما، شما خوبین، بخیرین؟ بسیار خوب چانس. او، برو زد، بسیار خوب چانس بود بلده سیمنا. گل، دو گل گل هزاره عباسیه و یک گل ینگ سید آباد. کپتن پای شی کش خورده. او. ینگ سید آباد به مقابله گل هزاره عباسیه، دو گل گل هزاره عباسیه و یک گل ینگ سید آباد. میچ دومینه هاف شی جاریه. فاول بال. بسیار خوب چانس. او. او کیپٹن ایدو. خوب چانس برای ینگ سید آباد که گل برابر کنه. خوب کراس بود. والله ایم دفعه دیگه کی فاینل ببره آسان نیه. گفتو شی بسیار خوب خوب ټیم استه، کمبینیشن خوب جور شده دیگه. توخ کنی دلچسپ تورنمنت میشه. او، اینه، اوی. او، کیپٹن. 2 گل نیلی وردی پوشیده گل هزاره عباسیه و 1 گل سفید و نیلی وردی پوشیده ینگ سید آباد. جی محمد انور، بالکل اس کا پتا ہے ہم لوگوں کو، تو ہماری توجہ سپورٹس کی جانب ہے فی الحال۔ او، باز خوب چانس مس کد گل هزاره عباسیه. امی برادرا که کم غلط کمنټس مونه، غلط الفاظ استعمال مونه، امزینا گزارشه که چرا که دیگه قوما هم توخ مونه، خوب نیه دیگه. کم بیش اگر حوصله کنین دیگه خوب گپ موشه. او. او کیپٹن ایدو. والله شیخ حسین برار، دیگه ای د نظر شمو است که ای هر دو تیم فاینل میرسه. دیگه امیتر تمام یک نظریه دره، توخ کنی که کی قد از کی میرسه. عاشق حسین موگه که ذیشان شهید به مقابله هزاره وحدت استه. امیتر دیگه برادرا هم شاید امیتر تیم د نظر شی باشه که دو تیم د فاینل میرسه، او د کامنت سیکشن گفته می‌تنه که کدام تیما د نظر شمو د فاینل رخ د رخ شونه. بس توخ کنی که گپ از کی صحیح ثابت موشه. وعلیکم سلام مهدی برار. بالکل، ای اول میچ استه، اسکور 2-1 استه، دو گل، گل هزاره عباسیه و یک گل سید آباد فوتبال کلب. 2-1 استه برار. حسین برار موگه ینگ خرتار به مقابله ذیشان شهید. زنده باشی. بس، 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 ٹھیک، صحیح، زنده باشی. عمران علی موگه تیم رجب یعنی شهید علی سینا به مقابله گریٹ هزاره، هر دویش خوب تیم استه، امکان داره که برسه. بابا چنگیزی موگه شهید علی سینا ورسز هزاره وحدت بلدی فاینل کوالیفای مونه. امکان داره اگر اینا ناممکن نیه، البته کم مشکل معلوم موشه. عاشق حسین موگه گریٹ هزاره ورسز، او قدم زی قاطی میچ هم خلاص شد. ای میچ را گل هزاره عباسیه که نیلی وردی پوشیده از 2-1 بردک و بلده نکست راوند کوالیفای کد. حسن زاده موگه گریٹ هزاره ورسز امید هزاره. و دویمنه میچ تیم عباس ماتم شهید فوتبال کلب به مقابله شاهین هزاره استه. دیگه باز د خدمت شم حاضر موشیم د دویمنه میچ. تا او وقت، وقت خوش داشته باشین. به امان خدا.